امام زین العابدین فرما دیں اللہ قال حدثنی ابی موسی الکاظم عن ابی جعفر الصادق عن ابی محمد الباقر عن ابی زین العابدین عن ابی الحسین عن ابی علی ابن ابی طالب قال حدثنی حبیبی وقرۃ عینی. یہ سارے اہل بیت اہل بیت دے نال امام زین العابدین فرماندے ہیں ساڈے گھر یعنی امام حسین دے گھر رضی اللہ تعالی اور میں ساڈے گھر حضور دے غزوات انج پڑھائے جاندے سن جی میں قرآن پڑھایا جاتا الحمد شریف تو لے کے قرآن والناس تک پڑھایا جاتا سی نا تے ساڈے گھر پڑھان والے کون یا تے مولا علی یا امام حسین یا امام حسن بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تاب اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق عکس حسن کمال محمد است فاروق ذل جاہ جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ تعالی علیہ وسلم. یہ غازی یہ تیرے پر اسرار بندے یہ غازی یہ تیرے پر اسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی. یہ غازی یہ تیرے پر اسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی. دو نیم ان کی ٹھوکر سے سہارا ہو دریا دو نیم ان کی ٹھوکر سے سہارا ہو دریا سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی دو عالم سے کرتی ہے بیگانہ دل کو دو عالم سے کرتی ہے بیگانہ دل کو عجب چیز ہے لذت آشنائی عجب چیز ہے لذت آشنائی عجب چیز ہے لذت آشنائی. شہادت ہے مطلوب و مقصود مومن جو جنگ میں مرے وہ بھی شہید جو طاعون سے مر جائے وہ بھی شہید. شہادت ہے مطلوب و مقصود مومن نہ مال غنیمت نہ کشور کشائی نہ مال غنیمت نہ کشور کشائی. طلب جس کی صدیوں سے تھی زندگی کو طیبت مدعو حضرت مصعب بن عمیر اور حضور نے جھنڈا بھی پھر ان کو پکڑا دیا میدان احد کی طرف جاتے ہوئے. سعدین 2 سعد آگے تھے جھنڈا حضرت مصعب بن عمیر کے ہاتھ میں تھا اور صحابہ دائیں بائیں اور رسول اللہ گھوڑے پر جلوہ گر اور تہ بند بند کے بھی جھنڈا حضور کا ایسے ایسے جا رہے تھے ایسے اور کپڑے تو تھے کوئی نہیں لیکن پھر بھی بڑی خوشی خوشی جا رہے تھے اور حضور نے جھنڈا بھی پکڑا دیا.
طلب جس کی صدیوں سے تھی زندگی کو. من اور سلوہ کھا کے قوم موسیٰ کہنے لگی آپ جائیں اور آپ کا رب جائے. اور جب صحابہ کی باری آئی تو پھر تہ بند بن کی بھی چل پڑے. طلب جس کی صدیوں سے تھی زندگی کو، طلب جس کی صدیوں سے تھی زندگی کو، وہ سوز اس نے پایا انہی کے جگر میں، وہ سوز اس نے پایا انہی کے جگر میں. 70 زخم لگے ہوئے، 70 شہید ہو گئے. اور جب صبح ہوئی تو اطلاع ملی کہ پھر لشکر کفار واپس آنا چاہتا ہے مدینہ منورہ میں. وہ سوچا انہوں نے کہ ہمیں مدینہ پاک پر حملہ کر دینا چاہیے تھا. جب نبی علیہ السلام کو اطلاع ملی لشکر کفار کی تو حضور نے حضرت بلال کو فرمایا اذان دیں. جب اذان ہوئی تو صحابہ آ گئے. زخموں سے خون بہہ رہے ہیں. سیب کاٹتے ہوئے زخم نہیں لگا، نہ وہ دشمن کے زخم وہ بھی تلواروں، تیروں اور نیزوں کے تھے، اور جسم سے خون بہہ رہا تھا. حضور نے فرمایا آ گئے؟ تو فرمایا بھائی سنا ہے پھر وہ آ رہے ہیں. تو عرض کی حکم کیا ہے؟ فرمایا چلیے. تو انہوں نے کہا جی چلیے. طلب جس کی صدیوں سے تھی زندگی کو، طلب جس کی صدیوں سے تھی زندگی کو، وہ سوز اس نے پایا انہی کے جگر میں. کیا تو نے سہارا نشینوں کو یکتا. اقبال کہتا ہے یہ جو میں نے سوز پایا ہے نا، یہ میں نے کلندری میں پایا، تمنگری میں نہیں پایا. تمنگری میں یہی ہوتا ہے کہ بیریا ٹاؤن بن جاتے ہیں، ڈیفنس بن جاتے ہیں، پھر کوٹھیاں بن جاتی ہیں. کلندری میں بندہ پھر لاکھوں لوگوں سے ٹکرا جاتا ہے. تمنگری میں یہی ہوتا ہے گاڑی نہیں لینی ہے تو یہ کرنا ہے تو وہ کرنا ہے تو باہر سیر کے لیے جانا ہے. اور جب کلندری ہو تو پھر 70 زخم لگے ہو تو پھر چل پڑتے ہیں. پھر چل پڑتے ہیں. تمنگری میں یہی ہوتا ہے جو پاکستان میں ہو رہا ہے. اس میں ہوتا ہے جی یہ فلانا ٹاؤن ہے تو یہ فلانا ٹاؤن ہے تو اس کے اپنے قوانین ہیں تو اس کی اپنی سیکورٹی ہے. کیمرے لگے ہوئے تو اسرائیل نہیں آتا. یہ کیا بات ہے؟ اور یہ قیامت تک بھی نہیں ہو سکتا کہ مسلمان کہیں کہ جی ہم سائنس میں ترقی کر کے کفر سے لڑیں گے. جب بھی وہ لڑیں گے تو انہی راستوں پر جن پر صحابہ چلے، انہی راستوں پر چل کر یہ کفر کو جو ہے وہ مقابلے کے لیے پکار سکتے ہیں. بھائی یوم تکبیر ہم بھی کہتے ہیں یوم تکبیر، لیکن اس یوم تکبیر کا ملت کو کیا فائدہ ہوا؟ کشمیر تو پھر وہیں کھڑا ہے. چلا دو. ہتھیار رکھنے کے لیے تو نہیں نہ ہوتے. چلاؤ، پھر اور رب دے دے گا، پھر اور رب دے دے گا، پھر اور رب دے گا، پھر فتح کر دیں تو چلے جانا ہے. پھر صرف سال کے بعد یوم تکبیر منانے سے کفر نہیں گرتا. کفر اس وقت گرتا ہے جب 3000 بندہ کھڑا ہو، 200 گھوڑے ان کے پاس ہوں اور ہر بندہ مسلح ہو کر آیا ہو، عورتیں ناچنے والی وہاں کھڑی ہوں، ان کو جو ہے وہ ابھار رہی ہوں، اور ادھر تہ بند باندھا ہوا ہو تو فرماؤ ادھر آ. مقابلے پھر ہوتے ہیں، ایسے نہیں مقابلے. نعرہ تکبیر لاؤ تے کشمیر آزاد کرا دیو. انڈیا نو کہو کہ لال قلعہ ساڈے وڈیاں نے بڑھایا تو تسی کی لگ دیو. چلو دہلی دی جامع مسجد ساڈی، فتح پوری مسجد ساڈی، بابری مسجد ساڈی، یہ ساری چیزاں تو ہیں ساڈیاں. تسی کہو جی اسی ہن دہلی آن لگے ہیں، بس بہادر شاہ ظفر دا بدلہ لینا ہے. بس اتنی گل ہے. وہ کہہ رہے جی ہمارے جو ہے وہ لیڈر نے دھماکہ کیا تھا. میں کہو دھماکہ کر کے کہڑے پاس جڑے دھماکے کر دیں پھر وہ تو اتھی رہتے ہیں. ملک چھڑ کے نس جانا. یہ دھماکہ کیتا انہیں؟ دھماکہ تو کیتا ڈاکٹر عبدالقدیر نے. سارے جناب اخبار تے لکھے جی کیک کٹے جا رہا. میں کہا دھماکے نال کیک نہیں کٹے جاتے، دھماکے نال سینہ تاڑ کے دشمن کے سامنے کھڑا ہوا ہے.
مڑ کے چھری پھر کیک ہوتے مڑ کے ہوتے جناب کیک کٹ کے کھاؤ جی کی ہویا جناب اسی ایٹم بم بنایا. پھر کشمیر آ گیا کہتے نہیں آیا, کہتے بیت المقدس فتح ہویا کہتے نہیں ہویا, کہتے شام میں کوئی امن ہویا کہتے نہیں ہویا. جب نبی علیہ السلام کے مقابلے میں آ رہے تھے نا مشرکین مکہ, تو راستے میں ابوا آیا جہاں آپ کی امی جان حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت آمنہ رضی اللہ تعالیٰ عنہ کی مبارک قبر ہے. تو وہاں کچھ مشرکین نے کہا کہ حضور کی امی جان کی قبر کو اکھیڑ دیا جائے. تو ان میں سے جو مشرکین میں ان کے بڑے تھے نا, انہوں نے کہا کہ یہ رسم نہ ڈالو, پھر کسی کی قبر بھی نہیں بچے گی. صدیاں پہلے یعنی مشرکین کو تو جرت نہ ہوئی مسلمانوں کی قبریں اکھیڑنے کی. میں ہمیشہ آپ کو کہتا ہوں آپ اپنے اندر غیرت حمیت پیدا کریں, کوئی دین کا درد پیدا کریں, کوئی دین پر قربانی دینا سیکھیں. صرف تقریریں سن کے سبحان اللہ کہنے سے کچھ فائدہ نہیں ہے. ہاں جہاں بھی دین کو ضرورت ہو نا وہاں اس کے لیے کھڑے ہوں. جدوں بندے نو نشہ چڑھیا ہوئے نا نشہ, وہ پھر نشہ جڑا ہو تے موت تو بعد بھی نہیں اتردا. ہاں جی یہ جڑا قبر سوال و جواب جو ہونے نا, دجال جتنا فتنہ ہونا ہے دجال دے قریب قریب قبر تے قبر چاروں طرف ہونی بند, تے دجال جتنے فتنے جتنی ہونی آزمائش. تے اس دوران جڑا بندہ جواب دے گا نا تے وہ اسے نشے نال دے گا جڑا دنیا تو نشہ لے کے گیا, اسے نشے نال. اسی آج کہتے ہیں آج لے ان کی پناہ, آج لے ان کی پناہ. لوگ کہتے ہیں یہ بڑی متشددانہ بات کرتا ہے. میں آکھا تو تک کرونا دے جراثیماں دے سامنے نہ کھڑا ہویا, تیری فیکٹریاں ہو گئیاں بند, تیرے جہاز ہو گئے بند, تیرا سامان ہو گیا سارا بند, سارا کچھ بند ہو گیا. تو دو جراثیماں دے سامنے نہ کھڑا ہویا تے دجال جتنے فتنے دے سامنے تو کنج کھڑا ہوئے گا. آج لے ان کی پناہ اور آج مدد مانگ ان سے, پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا. اسی یہی سبق لوگوں دے, اور ساڑا تاریخ دا مقصد ہی کوئی نہیں. ہاں جی اور کوئی مقصد نہیں تاریخ لبیک یا رسول اللہ دا. اسی یہی چاہتے ہیں کہ حضور نال اتنا پیار ہوئے, اتنا نشہ آ جائے کہ جدو فرشتے آن تو پھر انہوں نے کہے ذرا رک جاؤ ہونے آ جاندا. بس اتنی تو بندہ لے کے اتھو جاوے نا کہ فرشتے پوچھن تو انہوں نے کہا ذرا رک جاؤ ہونے آ جاندا, جے او آ گیا تے میں دس دیواں گا. پھر پوچھنا اس دے بارے وچ جدی دید دی خاطر مریاں. توجہ بھائی توجہ, اتنی بات. اسی یہ گل کرنے ہیں, لوگ ساڑھے خلاف کہتے ہیں بڑا متشددانہ بات کرتا ہے. کوئی متشددانہ ہم بات نہیں کرتے, کوئی متشددانہ بات نہیں کرتے. ہم تو صرف تقریر کرتے ہیں. جب رسول اللہ کی طرف کافر بڑھے نا میدان احد میں, تو یہ امام شامی نے لکھا, بالمہمان نے وہاں نشان لگا کر بھی رکھا, اور 30 صحابہ, 30 صحابی تو جس خاک کو تے چلے وہ دی قیمت کوئی نہیں. 30 صحابہ صرف امام الانبیاء علیہ تحیت و ثنا دا دفاع کردیں شہید ہوئے, حضور دی حفاظت کردیں. تیاں دا نعرہ ایک کو سی, وجہی دون وجہ کا و نفسی دون نفس کا. نو کافرو تم حضور کی طرف آنا چاہتے ہو, ہمارا چہرہ بھی ہمارا جسم بھی حضور کی حفاظت کے لیے حاضر اور کٹنے کے لیے حاضر. اسی یہی نعرہ صدیہ بعد لاندے ہیں, کہتے نہیں نہیں یہ بڑی متشدد. اب 30 صحابہ ان کھڑ کے کٹے, اور تیاں دا نعرہ بھی اکو. عبداللہ بن عمیر بن زہیر این گھوڑا دوڑا دے, این تلوار پکڑی, کہنا دلونی علی محمد فواللہ لاقتلنہ او لا اموتن دونا. وہ کہنے لگا دسو تواڈے نبی کدھرن, تسی بڑے نبی تے قربان ہونے والے ہو, دسو تواڈے نبی کدھرن. انہیں بک بک کی تھی جدا ترجمہ نہیں ہو سکتا. تے حضرت فتعرض لہ ابو دجانہ, عشق اپنے فیصلے کرنے میں خود بڑا دلیر ہوتا. جہان عشق نہ میری نہ سروری دانت, ہمیں بس است کہ آئینے چاکری دانت. اقبال کہتا ہے ایتھے اپنا آپ نہیں ہوتا, ہاں ایتھے فلانا تے ڈمکانا تے جناب محلے داری تے چاچا تے ماما تے پیسہ تے کوٹھیاں. ایتھے اقبال کہتا ہے جہان عشق نہ میری نہ سروری دانت,
ہاں اتنے کوئی شے بھی نہیں ہوتی. میں آخیا پھر کی ہوتا ہے؟ کہنا صرف اتنا ہوتا حضور تہاڈی شان تے وراول وراوے اسی تا تہاڈے غلاماں دی بھی چاکر. بس اتنی بات. ساڈے خلاف گلاں کرن تو پہلے پڑھیا کر دی. ہاں ساڈے خلاف گلاں بعد وچ کر جے ساڈی گل نہ ملے کدھروں تو پھر آ دس جی تسی یہ روایت کتھوں بیان کیتی؟ صرف اپنی کتاباں ساڈے خلاف گلاں لکھنیاں. یہ مولوی نے لکھا ہے کہ حضور کا پیشاب مبارک پاک ہے, تو اس مولوی کو کہاں سے روایت ملی؟ میں کہا مولوی زندہ آنا میں تینوں دسوں. توجہ اتنی گل نال تے نہیں نا, میں تو زندہ تے روزانہ میں اندر حجرے بھی نہیں بیٹھے, میں میدان کھڑے آنا میں تینوں دساں کتھے کتھے روایت. کہتا ہے اس نے پتہ نہیں یہ کتی والا واقعہ کہاں سے گھڑ لیا. کیوں جی؟ یہ کتی بچ گئی تو بندہ قتل ہو گیا, گستاخ رسول فتح مکہ والے دن. میں کہا آنا میں تینوں دساں کس مقام تے یہ روایت لکھی ہوئی. انہاں گلاں نہ ویر ہون نہیں مکنے. تساں جڑیاں گھڑ گھڑ کے قوم دے ذہن خراب کیتے نا کہ وہ کوڑا پھینکتی تھی. ہاں تساں ساری زندگی یہ ہی پڑھایا پہلیاں کلاساں تو لے کے تے ایم اے دیا کلاساں تک کہ وہ مائی حضور پر کوڑا پھینکتی تھی. میں آکا یہ صحابہ ہاتھ نہیں سن کرن دینے تے مائی نے کوڑ دا انتظار کرتے رہتے. کمال والی بات ہے. تسی کیڑی روایت تساں پھر کی حضور دیاں شاناں بیان کیتی؟ جب رسول اللہ وہاں چلے مقام طلوب کے درمیان پہنچے, وَهِيَ كَلْبَةٌ تَحِرُّ عَنْ أَوْلَادِهَا وَهُنَّ حَوْلَهَا يَرْدَانَهَا. امام نے لکھا ہے میرے کول کتاب پہ, یہ اس جلد چ نہیں 5ویں جلد چ, یہ تے 4تھی جلد ہے نا, وہ دے وچ ہے. اور میں وہاں جب حضور اور مقام عرج جتے حضور نے اپنے سر اقدس تے پانی پایا, حضور روزے دی حالت سن, گرمی سی, فتح مکہ کی طرف تشریف لاتے ہوئے حضور نے اپنے سر اقدس پر پانی ڈالا. جب حضور وہاں سے چلے, عرج اور طلوب کے درمیان ایک جگہ ہے, وہاں دیکھا تو ایک کتی جو ہے وہ مسکینہ والی آنکھاں بنا کے بڑی بالکل کر کے وہ رسول اللہ کو دیکھنے لگی, اور اس کے ارد گرد اس کے بچے اس کا دودھ پی رہے تھے, اور وہ رسول اللہ کو دیکھنے لگی. فامرا جمیل ابن سراقہ تھا. حضور نے وہاں جمیل بن سراقہ صحابی کو فرمایا اس کے برابر کھڑے ہو جاؤ, اور نہ گزرتے ہوئے 10,000 میرے غلاموں کی وجہ سے اس کتی کو تکلیف ہو نہ اس کے بچے کو تکلیف ہو. میں پھر اس لیے پڑھ رہا ہوں کہ بھئی میں جو موجود ہوں تو میں حوالہ بھی دے رہا ہوں. تساں تو کیا نا گستاخ رسولہ نو بچان دی, تساں گستاخ رسولہ نال کھڑے ہو. لیکن ایک گل یاد رکھنا, گستاخ رسولہ دا حکم بالکل ہی علیحدہ ہے. عقبہ ابن ابی معیط جڑا سی نا, انہیں حضور تے تھکیا سی نعوذ باللہ, اے بدر وچ قید ہو گئے سی. تے قیدی نو مارن دے کوئی قانون نہیں دنیا دا, لیکن رستے جاندیاں حضور نے فرمایا نو بن کے نو قتل کر دے. تمہیں پتہ ہی نہیں ہے جب اسلام کا, تو اسلام کی ترجمانی کرتے. 3 بندیاں نو حضور نے, تینے گستاخ سن, 70 قید ہوئے, انہاں وچ واپس جاندیاں حضور نے 3 نو قتل کروا دیتا سی. فرمایا ان کے لیے معافی نہیں. باتیں کرتے ہو اور تم گستاخان رسول کو دنیا میں عروج دینا چاہتے ہو. 2 ساری دنیا بھی ان کے ساتھ کھڑی ہو جائے, رسول اللہ کی غلام ان کے لیے کافی ہے. ہاں جی, توجہ. فتعرض له ابو دجانہ, جب وہ آیا نا تلوار ایسے پکڑ کے حضور کی طرف, تو ابو دجانہ ایسے کھڑے ہو گئے آگے. بس اتنے دعوتاں دیو تے تا ناموس رسالت والا کام ہوتا ہے. میٹنگاں کرو جی, میں وہ نکاح تے چلا گیا سی اس واسطے ناموس رسالت دی جڑا میٹنگ وچ نہیں ہے جی. ختم نبوت اور ناموس رسالت پر پیرا تو 1 منٹ کا مسئلہ تھا, 22 کروڑ کے لیے کیا مسئلہ تھا. یہ تو تماشے دیکھتے رہے, وہ کہتے رہے یہ تو مولویوں کا مسئلہ ہے. ہاں یہ تو مولویوں کا مسئلہ ہے, ہمارا مسئلہ کیا ہے, ہم تو فیکٹریاں چلائیں گے. ہن چلاؤ فیکٹریاں, کرونا آ گیا, چلاؤ فیکٹریاں, چلاؤ پیسے کماؤ, جہازاں تے بیٹھ کے ادھر سیرا واسطے کیوں نہیں جاندے. ہن کی مسئلہ ہے تانوں, جاؤ. کیونکہ فیض آباد جانے کے لیے تو ٹائم ضائع ہوتا ہے, پھر بچوں کے سکول میں حرج ہوتا ہے, جتنے بڑے کام ہوندے تے. ہن کی ہویا,
अल्लाह को डरो, वो बड़ा डाढ़ है। हाँ, वो बड़ा डाढ़ है, उसको डरो। सब कुछ अल्लाह ने अपने हबीब के लिए बनाया। बस वो जो न थे तो कुछ न था, और वो जो न हो, जान है वो जहान की, जान है तो जहान है, जान है वो जहान की। हाँ, जान है वो जहान की, जान है तो जहान है। फतअर्रद लहू अबू दुजाना है जग्यो है। फरमा अलुम्मा इला मन यकी नफ्स मोहम्मद में नफ्सी। फरमा अलुम्मा इलैया। फरमा इधर आ, तू उधर किधर जाना, इधर आ, असी जे जाना लैके हुजूर दी हिफाजत वास्ते आए बैठे हैं। इधर आ, तू उधर किधर जांदा है। अबू दुजाना एक तलवार मारी, ਉਹਦੇ घोड़े ਦੀਆਂ ਟੰਗਾਂ ਕੱਪੀਆਂ, दूसरी तलवार मारी, उसकी गर्दन ਉੱਥੇ जा पई। रसूलुल्लाह ये मंजर देख रहे थे, हुजूर ये मंजर देख रहे थे। जब उन्होंने तो नहीं अर्ज की हुजूर देखो मैं बड़ा कितना बड़ा काम किया तो मेरे वास्ते दुआ मांगो। जो सहाबा कहते हैं जब हुजूर ने वो मंजर देखा ना, उसका घोड़ा भी उड़ गया और उसकी गर्दन भी उड़ गई, तो रसूलुल्लाह ने हाथ ऐसे उठाए, या अल्लाह अबू दुजाना से मैं राजी है, तू भी राजी हो जा। तलब जिसकी सदियों से थी जिंदगी को, तलब जिसकी सदियों से थी जिंदगी को। ओ ये सहाबा ही सन इत्थे बह के तबसरे करने हुजूर दी इज्जत आबरू दे पर तबसरे। जदों जंग मुक्की ते रसूलुल्लाह ने हजरत उम्मे उमारा दी तरफ इशारा की, दो पुत्र एक शौहर और खुद भी आ गई। ते बाद च रसूलुल्लाह ने क्या फरमाया, मल तफत्तु यमीनन वला शिमालन इल्ला वरैतुहा तुकातिलु दूनी। फरमाओ मेरे गुलामों, उम्मे उमारा जो अपने दो बच्चों को भी लेकर आई और अपना शौहर भी और खुद भी आ गई, तो मैंने जंग के दौरान जिधर भी देखा उम्मे उमारा मेरा दिफा कर रही है। क्यों? उम्मे उमारा मेरा दिफा कर रही थी। और जब सैयदना सिद्दीक़ अकबर जंग यमामा में भेजने लगे ना, तो उम्मे उमारा आ गई। तो आपने फरमाया वाह मिसलो के युहालो बैन आ व बैन अल खुरूज। फरमाया कि तेरी जैसी ਜਿਹੜੀਆਂ औरतां ना ਉਹਨਾਂ ਨੂੰ सिद्दीक जान तो नहीं रोक सकता। कद आरफना के व आरफना जुरअत के, ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਜਾਣਦੇ ਹਾਂ ਤੇ ਤੁਹਾਡੀ ਬਹਾਦਰੀ ਨੂੰ ਵੀ ਜਾਣਦੇ ਹਾਂ। फखरुजी अला इस्मिल्लाह, मैं खुद आपको रवाना करता हूँ, आप अल्लाह के नाम पर हुजूर की खत्म नबुव्वत के दिफा के लिए जंग यमामा जाएं। बस इतनी बात। और तभी क्यों जी आप एक पुत्र कटवा के दूसरा फिर लै गई है जंग यमामा। तो जदों हजरत उमर के दौर च आया ना, चादर सोहणियां वड्डियां वड्डियां, एक चादर बड़ी सब तो आला सी, उन्हें क्या जी अपनी नूह नूं दे दो, अब्दुल्ला बिन उमर की बीवी हजरत सफिया नूं दे दो। आपने फरमाया नहीं नहीं नहीं, मैं उस औरत नूं देंगा जेड़ी सफिया नालों बड़ी अफजल और आला है। उन्हें कहा जी वो कौन है? फरमाया उम्मे उमारा। उन्हें कहा किवें? फरमाया मैं ओह वाले दिन सुनिया सी रसूलुल्लाह कोल इन्हां दे बारे, हुजूर इन्हां दे बारे फरमा रहे थे। क़यामत तक सहाबा भी दस गए, खुद रसूलुल्लाह भी फरमा गए कि शाना उन्हां दियां ही होणियां जिन्हां रसूलुल्लाह दी इज्जत उत्ते पहरे दित्ते। NGOs बढ़ाने नाल शाना नहीं बददियां, मान एको गल ते कि हम अल्लाह और उसके रसूल से मोहब्बत करते। NGOs बढ़ाने नाल तो जो मरिया सी तो 5000 बंदा जनाजे च नहीं सी आया। इन्हां समझा सी असीं मुमताज़ कादरी दा तोड़ करांगे, बड़ा जनाजा होएगा। ओ जी एक हफ्ता रखी रखे सी इन्हां ने। हाँ जी भी सारे गए, पूरी मशीनरी गई उत्तों लैके थल्ले तक, ते 5 तो 6000 बंदा नहीं आया। मैं आखो चलिया ये तेनू पता ही कोई नहीं की मोहम्मद से वफा तूने तो हम तेरे हैं, ये जहां चीज है की मोहम्मद से वफा तूने। हाँ हुजूर नाल वफा नाल दोवें जहान मिलदे ने। लाहो कलम भी तां ही मिलदा जे रसूलुल्लाह नाल वफा कीती हो। जदों हुजूर दी इज्जत की गल आवे तो इन्हां कोल टाइम कोई नहीं, इन्हां के तबसरे और है, गैरों के साथ ये जाकर खड़े हो जाते हैं। लो जी रसूलुल्लाह तशरीफ ले गए, हुजूर चल पे मदीना मुनव्वरा तो। घोड़े का लगाम हजरत साद बिन मुआज के हाथ च, साद बिन उबादा तलवार, इन्हां कोल भी तलवार ते नेज़े सन, इन्हां भी तलवार ते नेज़े पकड़े हुए दोनों साद हैं, साद बिन उबादा ते साद बिन मुआज। ये हुजूर के घोड़े के अगे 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 तो मुराद ये नहीं भी हुजूर वाल कंड की किधर ते किधर,
تے حضور درمیان تے باقی صحابہ دائیں بائیں سبحان اللہ. چلو جی چل پے چلتے ہیں حضور پھر اگے تشریف لے گیا. ہن میں جڑی گل کرن لگا وہ بڑی توجہ والی. حضور جدوں گئے نا تے ویکھیا تے پیچھے سنیا ٹیلے دے اتے کچھ لوگ بڑے شور شغف تے جناب نچتے ہیں کودتے آ رہے. حضور رک گئے, فرمایا یہ کون آ رہے ہیں؟ سنو جی, غیروں کے پیسے کھا کر دین کے ساتھ غداری کرنے والے, چائے پی کر حضور کی ختم نبوت کے خلاف ووٹ دینے والے, گلی بنوا کر ناموس رسالت کے غداروں کو پرچیاں دینے والے. عجیب بات. حضور نے فرمایا یہ کون آ رہے ہیں؟ انہوں نے کہا جی عبداللہ بن ابی منافق جو ہے اس کے یار ہیں, حلیف ہیں یہودی, وہ مدد کے لیے آ رہے ہیں. فقال اسلموا, حضور نے فرمایا انہوں نے کلمہ پڑھ لیا ہے؟ قیل لہ لا, کہا جی کلمہ تو نہیں پڑھا. آپ آج رسول اللہ نے کیا فرمایا؟ آپ نے فرمایا انا لا نستنصر باہل الشرک علی اہل الشرک. حضور نے فرمایا ہم مشرکوں کے خلاف مشرکوں کی مدد نہیں چاہتے, ان کو کہو واپس چلے جاؤ, ہمیں تمہاری مدد کی کوئی ضرورت نہیں. وعلی اللہ فلیتوکل المؤمنون. اے جڑیاں میں دو آیتاں پڑھیاں نا سورہ نساء دیاں, وَإِذْ غَدَوْتَ مِنْ أَهْلِكَ تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ مَقَاعِدَ لِلْقِتَالِ. میرے حبیب اس وقت نو یاد کرو جدوں تسی صبح اپنے در اقدس تو باہر آئے تے مسلماناں نو تسی مورچیاں تے کھڑا کر رہے سی للقتال, لڑنے کے لیے. واللہ سمیع علیم, اور اللہ سننے والا جاننے والا ہے. اذ ہمت طائفتان منکم ان تفشلا, اور میرے حبیب جب ارادہ کیا دو گروہوں نے کہ وہ نامردی کر جائیں, واللہ ولیہما, اور اللہ ان کو سنبھالنے والا تھا. وعلی اللہ فلیتوکل المؤمنون. مسلمانوں کو چاہیے کہ وہ اللہ ہی پر بھروسہ کریں, مسلمانوں کو چاہیے کہ وہ اللہ ہی پر بھروسہ کریں. او مسلمانوں کو چاہیے کہ وہ اللہ ہی پر بھروسہ کریں. اوے مسلمانوں کو چاہیے کہ وہ اللہ ہی پر بھروسہ, ہتھیاراں نال نہیں لڑیا جاتا, ایمان نال لڑیا جاتا. ہاں ایمان نال لڑیا جاتا. ہتھیار تواڈے کول نہ پورے ہونے نہ انجینئر, انہاں کول تے مولانا جڑا جہاز ڈٹھا او دا کوئی بکس کھولن دا بھی کوئی نہیں. او کیڑے ٹیکنالوجی تسی پڑھاندے ہو 72 سال؟ ساڑھے کو لے آؤ دنیا دا کوئی مسئلہ, اسی کسے ٹیکنالوجی پڑھن نہیں گئے باہر. کیوں جی؟ اصل مسئلہ یہ کہ جڑا شریعت دا مسئلہ اسی بیان کریے نا انہاں دے ہوندا خلاف, اے پھر کہندے جامع ازہر کا ہمیں فتویٰ چاہیے. اے جامع ازہر دے مولویوں نوں منگدے جے ٹیکنالوجی باروں منگدے لنڈے والی. اے لنڈے والی ٹیکنالوجی تواڈے کو تو بکس کھولن دے آلات کوئی نہیں. فرانسیسی ٹیم آئی ہوئی تواڈی مدد واسطے, تواڈے کدھر گئے سائنس پڑھن والے؟ وہ تانوں تے اجے تک یہ نہیں پتہ چلیا تہاڈا جہاز کیوں ڈٹھیا تے مڑ کے گلاں اسلام دے خلاف کرنے. اے سازشاں چھڈ دیو, اے سازشاں نہیں چلنیاں پاکستان وچ. انہاں کو تے مولانا زلزلہ آیا تے مٹی چکن دے نہیں سی نظام, نیٹو دی فوج آ گئی سی انہاں دے زلزلے. تساں کی کرنے پے اتھے بس مڑ کے صرف مسیتاں بند کرن واسطے تواڈے کول پاورن صفا توڑ دو. حضور نے کی فرمایا جی بھائی صفا مل کے کھڑے ہو کرو. کیوں؟ فرمایا جی بکری دا بچہ وچ وڑدا نا لیلی یا لیلا تے بکری دا ہاں جی او نکاح, حضور نے فرمایا انج شیطان وچ گھس جاندا, انج کھڑے ہویا کرو سب ملا کے. تے تساں 6 فٹ کھڑا کر کے لوگاں نوں کیڑے اسلام دی خدمت کرے. کیوں جی؟ اے تے حضور نے فرمایا نا صف سیدھی رکھیا کرو ورنہ اللہ تواڈے چہرے بدل دے گا. یعنی صف بندے پورے لیکن صف ٹیڑھی, یہ جو حضور نے اتنی وعید فرمائی, سخت فرمایا, فرمایا صف سیدھا رکھا کرو ورنہ اللہ تمہارے چہروں کو بدل دے گا. صف پوری ہوئے تے ٹیڑھی ہوئے تے اے سزا ہے, تے صف توڑ دیتی جائے 5-5 فٹ تے اودی کتنی سزا ہونا. گلاں کرنے ہو دین دے خلاف, تسی صرف دین دے خلاف رہ گئے ہو مسجداں بند کرن واسطے, ٹوٹیاں بند کرن واسطے, علماء نو دھمکان واسطے, اماماں نو دھمکان واسطے, حافظاں نو دھمکان واسطے, حافظاں نو قرآن سنان تو منع کرن واسطے. تساں صرف اس کام واسطے رہ گئے ہو. حالانکہ قرآن تو وہ ہے کہ حضور نے سن کر شکر ادا کیا. کیوں جی؟ حضور کے ٹیکنالوجی دے شکر ادا کیا. ہاں حضور نے قرآن سنیا حضرت سالم دا, جب قرآن سنیا تے حضور نے ہاتھ چکے, یا اللہ تیرا شکر ہے تو میری امت ایڈا بڑا قاری پیدا کیتا ہے.
तुसां जेड़ा मजाक बनाया इस मजाक नाल कुछ नहीं चलना, ओ बड़ा डाटा है, ओ बड़ा डाटा है, हाँ ओ बड़ा डाटा है। दीन उसने अपने हबीब नू दिता ते रसूलुल्लाह दीन लैके आए ते क्या हुजूर ने फरमाया मैं और क़यामत ऐसे हैं, बस दरम्यान में कोई जगह है ही नहीं कोई और बड़े। हाँ जी, दरम्यान में जगह है ही कोई नहीं किसी और दी असी रहनुमाई लेनी, भाई वो क्या कह रहा था तो वो क्या कह रहा था तो वो। हुजूर ने ऐसे मिलाकर उंगलियां फरमाया मैं और क़यामत ऐसे है, बस दरम्यान में कोई जगह ही कोई नहीं किसी दी असी सुननी। हाँ जी, बस जो मेरे आका ने फरमाया बात वही होनी है, जो रसूलुल्लाह ने फरमाया बात वही होनी है। बस बदलेगा जमाना, कुरान नहीं बदला जाएगा, है कौले मोहम्मद कौले खुदा, फरमान नहीं बदला जाए। बस हुजूर आ गए, हुजूर बात हो गई खत्म। मुनाफिक जो होता है ना, मुनाफिक ना उसको हुजूर का कुरान बारे में है, ना हुजूर की हदीस बारे में है, ना सहाबा बारे में है, ना आले बैत बारे में है, ना ताबीन बारे में है, ना तबा ताबीन बारे में है, ना पाकान उम्मत उनके बारे में है। मुनाफिक की अपनी तरजीहात होती हैं। हाँ इब्ने कैजी नाबीना ऐसी मुनाफिक जदों हुजूर अपने लश्कर समेत गुजरे ना थे वो बाग चों हूँ जा गया तो कह लगा ए कौन इतों मेरे बाग जो गुजर है क्या है, रसूलुल्लाह अपने गुलामा ना ओदी तरफ तशरीफ ले जा। वो कह लगा कलमा हुजूर दा उन्हें पढ़े, कह लगा अगर तुसी अल्लाह दे नबी हो ना तो मेरे बाग जो ना गुजरो। मुनाफिक मुनाफिक होता है, मुनाफिक मुनाफिक क्यों जी, मुनाफिक मुनाफिक होता है। उसने ये बात की तो फिर उसने मट्टी हाथों में उठा ली और मट्टी उठाकर वो सहाबा की तरफ फेंकने लगा। जब उसने मट्टी फेंकी ना तो सहाबा फिर फब्तदरहुल कौम लियक्तुलू, सहाबा दौड़े उसको कत्ल करने के लिए, उसको कत्ल करने के लिए सहाबा दौड़े। मट्टी उसने हुजूर की तरफ जब फेंकी तो मेरे आका और मौला ने क्या फरमाया, फरमाया ला तक़्तुलू, हुजूर ने फरमाया इसको कत्ल नहीं करना। फहाज़ल आमा आमल कल्ब आमल बसर, हुजूर ने फरमाया ये आंखों का ही अंधा नहीं, ये दिल का भी अंधा है। आंखों का ही अंधा नहीं, ये दिल का भी अंधा है। मट्टी फेंकी, सहाबा दौड़े, हुजूर ने आगे से मना किया, लेकिन इतने वक्फे के दरमियान हुआ क्या, वक़द बदरा इलैहि साद इब्न ज़ैद अल-अशहली क़ब्ल नहय नबी फदरबहु बिलक़ौस फशज्जहु। इस दौरान मट्टी फेंकी, सहाबा उसको मारने के लिए दौड़े। रसूलुल्लाह ने फरमाया ला तक़्तुलूहु, ये अंधा दिल का भी है आंखों का भी है। इस दौरान हजरत साद बिन ज़ैद अशअली सहाबी रसूल इस वक्फे के दौरान उन्होंने अपना कमान ले जाकर उसके सर पर मारा और सारो दा खूनो खूनो। इश्क अपने फैसले करने में खुद बड़ा दलेर है, हुजूर के रोकने से पहले सर फाड़ दी। अब हुजूर का अपना मुबारक जुमले निकल रहे थे, वो बिजली की तरह जाकर उधर सिर फाड़ देता। तो मैं जान दे मेरे आका फिर आगे तशरीफ ले, फिर आगे तशरीफ ले आगे। फिर अब्दुल्लाह इब्न उबई साथ था, आगे मकाम शौत पर पहुंचे। ये 1.5 मील बनता है, किलोमीटर तो अब अंग्रेजों ने मीलों को तोड़ने के लिए बनाए। एक मुसलमान है जड़ा अन्ने वाल लगी जा रहा है ना, इन्हें खड़ के कभी सोचे भी नहीं। इकबाल कहता है तही ज़ौक़ो शौक़ो सोज़ो दर्द मी शनासी असरे माँ बा माच कर और असरे माँ मारा आजमा बेगाना कर अज जमाले मुस्तफ़ा बेगाना कर। इकबाल कहता है सोच तो भी खाली, ज़ौक़ तो भी खाली, शौक़ तो भी खाली और दर्द तो भी खाली। मुसलमान कदी तू सोचा कि ज़माना तेरे नाल की हद कर गया। असरे माँ मारा आजमा बेगाना कर अज जमाले मुस्तफ़ा बेगाना कर। उन्हें क्या उन्हें तो सानू पता ही नहीं रहने देता कि गज़वा ओहद किवें होया, ते बदर किवें होया, ते खंदक किवें होया, ते बाद विच इस्लाम दा फैलाव किवें होया, ते इस्लाम दीयां सल्तनतां कायम किवें रहियां। ये तो जदों अख पट के वेखदा ते अंग्रेज़ां दीयां गल्लां करना, ये ते उन्हां दीयां गल्लां करना जेड़े अल्लाह रसूल दे दीन दे दुश्मन हन। ये ते उन्हां नाल यारी लांदा जिन्हां दे बारे अल्लाह ने फरमाया इन्हां नाल यारी नहीं लानी। ये उन्होंने अपना यार बनाता, उन्होंने अपना वफादार बनाता, उन्होंने को अपनी मदद लैंदा, उन्होंने को लंडे की साइंस लैके ते साइंस पढ़ाता। फिर वो लंडे की साइंस पढ़ के वो कहता चांद ऐसे नहीं फिर ऐसे निकलेगा, चांद ऐसे नहीं फिर ऐसे निकलेगा। टेक्नोलॉजी क्या कहती है, तो बायोलॉजी क्या कहती है, तो फलां क्या कहता है, तो रसूलुल्लाह क्या फरमाते हैं, बात इसकी का बात खत्म है, बात और कुछ भी नहीं है। मेरे आका और मौला जदों मकामे शौत उत्ते पहुंचे, शौत
عبداللہ بن ابی کہنے لگا جناب یہ تو جنگ تے ہونی کوئی نہیں, یہ تو صرف طاقت کا اظہار ہے. لفظوں نے بڑا خطرناک کیا, بہرحال کلمہ ضرور پڑھدا سی تے نال بھی آیا سی 1.5 میل تک, تو مقام شوق تو واپس چلا گیا. اللہ حضرت عبداللہ بن حرام یہ جا کے انہاں 300 بندے نو جا کے فرمایا انسان دے پتر بنو, رسول اللہ نو چھڑ کے اس حالت جا رہے ہو. لوگ کہندے نے وہ جی اسی ناموس رسالت دے نال ہیں لیکن یہ مولوی سیاست کر رہے ہیں, اسی ختم نبوت دے نال ہیں لیکن یہ مولوی سیاست کر رہے ہیں. اسی سیاست کر رہے ہیں, تو مذہبی کام کرنا, تو اگے آ جا. اصل بات تو منافقت ہے نا, وہ نہیں نہ جاتی نہ سی. بالکل جی ساڑی جان بھی قربان ہے. میں کہو جان قربان پھر کدوں ہونی ہے جی؟ حضور دے خاکے بنے تیری جان قربان نہ ہوئی, حضور دے لوگوں خلاف فلمیں بنائیاں تیری جان قربان کوئی نہ ہوئی, مسجداں دے سپیکر اترے تیری جان قربان نہ ہوئی, اتنے زنا دے بل پاس ہوئے اتنے تیری جان قربان نہ ہوئی, سورہ توبہ تے انفال لوگاں کڈی تیری جان قربان کوئی نہ ہوئی, ممتاز تختہ دار ہوتے جوانی ہوتے جھول گیا, ختم نبوت ڈاکہ پیا سی 21 دن فیض آباد بیٹھے رہے, تیری جان ہو تو کتے سی وہ کدوں کم آنی اسلام تے جھوٹ مارنے ہو. اے منافق اپنی اس کی ترجیح ہوتی. حضرت عبداللہ بن حرام کہے کہ آپ نے فرمایا اللہ کو ڈرو, اللہ کو ڈرو, انج نہ کرو. اذکرکم اللہ, فرمایا میں تمہیں اللہ سے ڈراتا ہوں کہ تم ایسے آپ چھوڑ کر رسول اللہ کو نہ جاؤ. اور دیکھو اتنے دشمن آئے کھڑے ہیں. تو وہ کہنے لگا کہ نہیں یہاں جنگ ہونی نہیں ہے, صرف تو یہ تو طاقت کی نمائش کے لیے, نعوذ باللہ. تو جب وہ انہوں نے نہیں نہ مانی تو عبداللہ بن حرام نے بات کیا کی, کیا جی اخلاقیات, لوگ اخلاقیات سکھاتے ہیں نا. حضرت عبداللہ بن حرام جب انہوں نے نہیں مانی وہ واپس جا رہے تھے تو عبداللہ بن حرام نے جاتے ہوئے ان کو کیا فرمایا, وَأَبْعَدَكُمُ اللَّهُ أَعْدَاءَ اللَّهِ فَسَيُغْنِ اللَّهُ نَبِيَّهُ عَنْكُمْ. فرمایا اوے اللہ دے دشمنوں, اللہ تو انو اور پرے لے جائے. کیوں جی ابعدکم اللہ, اللہ تو انو اور پریڑے لے جائے. آدھا اللہ, اور اللہ دے دشمنوں, فَسَيُغْنِ اللَّهُ نَبِيَّهُ عَنْكُمْ. آہا کیا بات. ہم بھی یہی باتیں کرتے ہیں, جو لوگ دین سے منافقت کرتے ہیں اللہ ان کو اور پرے لے جائے, اور پریڑے لے جائے, اور ان قریب اللہ اپنا دین خود ہی غالب فرمائے گا, اس کا دین تخت پر آئے گا. ان کے مکر و فریب ختم ہو جائیں گے, خفیہ تدبیریں اسی کی چلیں گی. ہاں خفیہ تدبیریں اسی کی چلیں گی. اور واللہ غالب علی امری, اللہ کا حکم ہی غالب آنے والا ہے. ہاں وہ جو مرضی کوئی کر لے, اللہ کا حکم ہی. تو آپ نے فرمایا ان قریب فَسَيُغْنِ اللَّهُ نَبِيَّهُ عَنْكُمْ, ان قریب وقت آنے والا ہے کہ اللہ اپنے نبی کو تم سے بے نیاز کر دے. رمضان وچ بھی جنگاں ہوئیاں, شوال وچ بھی ہوئیاں, ربیع الاول شریف وچ بھی ہوئیاں, لیکن وہ جنگاں بیان کون کرے؟ کافر کی موت سے بھی لرزتا ہو جس کا دل, کون کہتا ہے اسے مسلمان کی موت مرد. اقبال کہتا ہے جو کافر دی موت کرونا کولو جدا انج ہویا ہوئے, وہ کافر دے سامنے انج ہونا اے نہیں ہونا. اے بیان اسا ہی کرنیاں. آل بیت دے گھر کیویں پڑھایا جاندا سی, اے بھی گل میں کر جاں. امام زین العابدین فرما دیں اللہ قال حدثنی ابی موسیٰ القاظم عن ابی جعفر الصادق عن ابی محمد الباقر عن ابی زین العابدین عن ابی الحسین عن ابی علی ابن ابی طالب قال حدثنی حبیبی وقرۃ عینی. یہ سارے اہل بیت اہم اہل بیت دے نال. امام زین العابدین فرماندے ہیں ساڈے گھر یعنی امام حسین دے گھر رضی اللہ تعالی, اور میں ساڈے گھر حضور دے غزوات اے جے پڑھائے جاندے سن جی میں قرآن پڑھایا جاندے سن. الحمد شریف تو لے کے قرآن والناس تک پڑھایا جاندہ سی نا, تے ساڈے گھر وچ پڑھان والے کون؟ یا تے مولا علی, یا امام حسین, یا امام حسن, کیوں جی, یا پھر حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ الزہرا. حضور دے غزوات ساڈے گھر انج پڑھائے جاندے سی. شاید ہی مسلمانوں دے بچے نو بدر تو علاوہ کوئی نہ یاد ہو. تے گلاں تسی کرتے ہو جی ہم بڑے اہل بیت سے محبت کرتے ہیں, صحابہ سے بڑی محبت کرتے ہیں. تے انشاءاللہ
انہاں غزوات دی برکت نال ہی پاکستان دنیا تے چھانا ہے جا اصل تے اللہ دی طاقت نال ہی ہونا ہے نا۔ میجر امیر افضل کی کہندا ہے، انہیں پاکستان کتاب وچ لکھیا بھائی BRB نہر 1965 دی جنگ وچ ساڈے کو ایک گولی بھی نہیں رہی۔ میں یہی کہنا بھائی گولیاں نہ نہیں لڑیا جا، کہندا پورا برگیڈ سی انڈیا دا BRB نہر ہوتے۔ پاکستان کی کہانی حضور پاک کے سپاہی کی زبانی اس کتاب وچ بھی ہے، صرف جڑی پاکستان انہیں کتاب لکھی اودے وچ بھی ہے، حضور کا جلال و جمال جڑی کتاب ہے، 3 کتابوں چ انہیں ایک گل لکھی انہیں حضور پاک کا سپاہی اپنے آپ کو کہتا ہے، کہتا قیامت والے دن بھی حضور میں فرمان میرا سپاہی آ جائے۔ حضور پاک کے سپاہی کے نام سے اس نے بڑا کام کیا ہے۔ وہ کہتا ہے ساڑھے کو ایک گولی بھی کوئی نہیں سی تے پورا برگیڈ تے انہوں نے ٹینک تے انہوں نے جناب سارا کچھ، کہتا اسی 3 گھنٹے نعرے تکبیر تے نعرے حیدری نہ انہوں نے روکی رکھیا۔ کتنے جی؟ کہتا جدوں کہندی نعرے تکبیر تو کہتا وہ ٹینکا سمیت نس پاؤندے جی۔ اے نعرے تکبیر لان والے ہور ہون، پیچھے ٹینک والے ہور ہون، میزائل والے ہور ہون تے پوری دنیا فتح نہیں ہو جائے۔ اسی نعرے بھی ایک باری جلا مولانا ایتھے تے نعرہ ہو رہے نا مسجد جس ویلے سامنے دشمن ہوئے تے مجاہد جدو کہے نا نعرے تکبیر، شور تکبیر سے تھر تھراتی زمین، گل تو ہونی انجی۔ ٹرمپ دی سالسی نہ کشمیر آزاد نہیں ہونا، ہاں کسے کافر دی سالسی نہ کشمیر نہیں آنا، جدو بھی آنا ہے تے نعرے تکبیر تے نعرے رسالت تے نعرے حیدری نال آنا ہے۔ عرض کی منم و ہمی تمنا کہ بوقت جاں سپردن برخ تو دیدہ باشم تو درون دیدہ باشی۔ حضور یہی تو ایک تمنا تھی کہ دنیا سے جاتے ہوئے آپ مجھے دیکھیں میں آپ کو دیکھوں۔